اما نو مت ناند او اخوا ته پرمان هغه لري راکړي هغه مې خوړلې لري ټول ټول مې خوړلې لري ټول الله دې خیر وکړي چې ستل پکې خو زمانه کله نه کله خو به دې سپېږمو ته رو دنګي کنه کله خو به راشي وبېوینم ښه به یې خرابوم ولکه ولې هغه لرې درکړو تاسو کوم ما ویل چې خرڅ کا لرې لرې نو لرې خو مې درکړو چې لرې لرې لری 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 لری